Jallisan, yulhiduunaan jallisan fi asmaa'ihi, maqaa Rabbii keeysatti isaanan jallisan, takkaawa isaanan maqaa Rabbii keeysatti sharraksiisan, maqoolee Allahaatti isa keeysatti isaanan sharraksiisan, isaanan jallisan lakkisaa. Sayujzawna, galata galfamuu jiraatan, maa kaanuu yacmaluuna, waan ka dalagan tahan. Sayujzawna, ganaadha galata galfaman, maa kaanuu yacmaluuna, waan ka dalagan tahan ganaadha galata galfamanii. ولله الأسماء الحسنى التي هي أحسن الأسماء. ربي مقالي غاري جرا تئسينو إرغاري مقوتا مقالي تاتي. نبي عليه الصلاة والسلام: إن لله 99 اسما 100 إلا واحدة، 99 جرا، 100 تكايرو، من أحصاها، نمني إسي حفظه، دخل الجنة. كان يجون مقال ربي 99 قفا خيستي ولك قوامتي يجولامتي، بل ربي سبحانه وتعالى مقولي برا أو استأثرت به في علم الغيب عندك خيسا مرأت علم غيبي برد. أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك. جاء نبي دبته أنا مقال ربي 99 قفا خيستي ولك وما يجوم ربي مقاعد مراجرة، لكن لا سبيل إلى معرفة ذاته عز وجل إلا بمعرفة أسمائه. ذات ربي بيخونا مقا ربي بيخو والباكسا أنابو بحري خنابو الدارة مقا ربي هم قنقبو. ربي سبحانه وتعالى خنما برسيسي جرا، خنما برسيسي جرا، خنو همي جرا، خنو همي جرا، خيني في فلته إني في مرتته علمي غيبي سا برتي يجو. أنابو مقا 99 ربي جرا وجنو مقا ربي هنگس قفا خيسو ولن قوما يجو متي يجو. أنابو ربي مقا لجورات جرا مقا سنين إسيامتا إسياما يجو ودعو بها إسياما وقا خلتنيس مقا سنين كدا وقا يومتنيس مقا سنين ياما رب. وذروا لكزا الذين يلحدون إسانا جلسا في أسمائه مقال إسا غيست أقرى صواب الراحة بني وان شريعة غيست إن كربي يا من جد معنا بدودا يا أبا المكارم فاجأني يا أبا الجمة ويا أبيض الوجه يا خفولا أديدا خكنا فكاتو فايد كوني سري رامت. فإن لله ومقال ربي توقيفية، يعني وان حديث قرآن في حديث في إجماع في خيسة ملي سني ألباني أكاتا إني في إيامنت أكاتا نبي إسان إيامنت خنا على أيامون التوهيج إلحاد وقوينو أكا مشرك تونفان دلقا مالجان لا الله الرمال فرما آلهة الرا إله الرا يقاو آلهة الرمال فرن لاتيان لاتي من الله الرحمن اللات والعزاها لاتي سان لا من الله رب الرافونا عزامو عزيز الرافونا مناتي منان الرافونا كلامو أكا ربي يا من سنتي ربي يا من آيك مقا ربي الله فرنيتي إسيسا وان قبرا قناني لاتي الرافونا عزيز عزا الرافونا مني مالي مناتي ومنات الثالثة الأخرى ربي جزون منان الرافوناني warra rabbi gadi gabbaran sun maqaa kanarraa fudhanii kasii yaaman. Kanaafuu warra mushriktoota akka kana dalagaa akka isaan maqaa rabbii jallisan sanitti maqaa rabbiin jallisina. Fakkeenyaaf ammoo maqaa rabbii yaaman yaa daar yaa khaaliq alqirada faa alal infiraad yaa kajaldeessa uume faa jettee yookaan yaa kana madara faa rakkoo nama akkana faa jettee rabbii yaamin jette. Kana jettee rabbii yaamin maqaa rabbii kan yaammattu maqaa bareedaa inni qabuun sifaa inni qabuun bareedduu inni qabuun akkaataa nabiin alayhi salaatu wassalaam isa kadhachuu ture. Akkaataa Nabiin nu barsiisetti, akka Rabbiin if moggaasee if yaametti, akkaataa shari'aan hadiisa Qur'aanaa fi ijmaa'a keessa dhufetti malee akkaataa bareedaa karaan akkaataa karaan godhaminitti Rabbii keessan hin yaammatinaa, hin kadhatinaa jechuu. Ogaa kadhattaniis hin yaamin akkasitti, akka shari'aan karaa gootan malee. Ilhaada jechuun akkas. Sayujzawna, ganaadha galata galfaman, bimaa kaanuu ya'maluuna, waan ka dalagan ta'an jechuudha. Isaan maqaa Rabbii jallisan. Liman laa nubaalii bi ilhaadihim, isaan maqaa Rabbii jallisan ganaadha qixaanni dhihootti isaanit dhufuu taa'a, isaanit bu'uu taa'a, isaanit qubatuu taa'a. Kanaafuu maqaa Rabbii maqaadha qabaa, sifa qabaa, ka ifiin yaame, ka nabiin isaan yaame, isa saniin isa yaama, isa kadhaa, isa gabbaraa, sanii Rabbi dhiyaadhaa jechuudha. Bikulli ismin huwa laka sammayta bihi nafsaka, cufa maqaa ati Rabbi lubbee teetiin yaamte, aw anzaltahu fi kitaabika, kaan Quraana kee keessa buufte, aw allamtahu ahadan min khalqika, aqli tokkoo khalqii keetirraa ta'e kabarsiiftee jechuudha. Akkasi maqaa saniin if yaamaa malee, isa yaamaa malee maqaa Rabbii hin jallisinaadha. وممن خلقنا، orma uumnerraa tahaadha jedhe. Warra uumnerraa tahaadha takkaawuni jira. Warra uumnerraa ummatun, tuuta takkaa jira jedhe, jamaa'aa takkaa jira, yahduuna, kan nama yaaman, kan nama qaceelchan, bilhaqqiin, ilaa tariiqi ilhaqqi, gama karaa haqaatti kan nama qaceelchan, gama karaa haqaatti kan nama yaaman. Warra uumnerraa orma santu jira. Takkaawu jammaa sanirraa tahaadha. Ummatun, jamaa'aan takka, tuutti takka, yahduuna bilhaqqi, yahduuna annaasa ila alhaqqi, gama haqaatti kan nama yaaman, kan nama qaceelchan. Wabihi, haqa saniin ammaas, yacdiluuna, haqa kadalagan, takkaawu haqatti kadalagan, haqa saniin ka haqa dalagoodha je. Wabihi, haqa sanii, yacdiluuna, kan haqa dalagan orma sanii jira. ومن بعض البشر يجو ممن خلقنا، قرين ما هم نيران جرا، طائفة جليلة، توتا جماعة غرغدو تكاجرا، يهدون الناس، خنما ملي، وبالحق يحكمون، حقان كمرتي قولن. بعض نما جدو مرتي قولنيس وان جدو نمات أرقام خيستي خاقان نما جدو لالن، خاقان نما جدو مرتي جرا. أمة الخدمان أمة محمد، والمراد به أمة محمد. وممن خلقنا أمة يهدون الناس إلى طريق الحق، كما قال كنما يامن، كما تبكي ربي كنما يامن، كما قال كنما يامن سن أمة محمد. وبه حسن الناس يعدلون، حقت دلقا، تكاو حقت دلقون، حقسنتي دلقونا. وبه يعدلون، حقسنتي دلقونا جيسان. أين ينال إسان أمة محمد. كان النبي عليه الصلاة والسلام حديث معاوية راوي من غيث الدبتي: لا تزال من أمتي أمة قائمة بأمر الله. أمة خيرها أمة ديم تجد قامني ربي تين أبتوتها، قامني ربي تين أبتا، لا يضرهم من خذلهم، نمني إسان تكيسيس إسان اندرروا، ولا من خالفهم، نمني إسان فاليسيس إسان اندرروا، حتى يأتي أمر الله وهم على ذلك. أنقع جميل ربي، أمر ربي، نرتي ربي رفنتي حال إسان سني رجلني. أمة سنيد، أمة كسيد، أمة محمد الراجرة، طائفة أقل نما يامت، جرى تكتشما ربي نما يامت، جرى توحيدا نما يامت، جرى حقاق نما يامت. أمة سنتوت أمة محمد الراجرة. نمني إسان درارو، نمني إسان تكيسة إسان مانغولو، نمني إسان فاليسيس وهذا كل إنسان اندررو هنگا أمري ربي رفوتي. كنا آيات كان دليل فتني إجماعي يجو، إجماعي علماء إلى آيات كان دليل فتني سري تو يجو. مال الجنان أمتهم دخيسة جي زمانهم دخيسة ورسفتنا قهم جرا قرني أمت الإبهم دخيسة متى أمت الإبارة أمت كناتهم خاقنا ما يعمل جي خرا سري نما أوفن خرا كان ما يعمل أمة كسي جرا. أنا ربي وممن خلقنا أمة يهدون بالحق، أمة محمد الرا وركسي جرا كما حقا، كما توحيدا، كما دعوة، كما سريدات أنا ما يعمل ورمسنت جرا. طيب والذين إسانا كذبوا خيب سيسا بآياتنا قرآن خينيا سنستدرجهم قنا ليسان قبنا من حيث بكى لا يعلمون إسان بينه. والذين إسانا كذبوا خيب سيسا بآياتنا قرآن خينيا كذبون أما ورقت هاقت يامون كن قرا سر إسان قبسيسين قرا جلو يامون كن قرا إسان قبسيسين إسان فيدين سن سنستدرجهم قنا ليسان قبنا قرا إسان في الرامبين ينججو كعالي مكة وغيره ورمكة ديبي يسهون ججو استدراج يجون سوتا سوتان إسان قبول ربي إسان هلاكودا سواء كان بطريق السعود والهبوط أكن يجون namni qaalii rabbii dide warri rabbi ajaja rabbii kijibsiise booddeen isaanii halaakumaa. Kanaaf jaan idaa ra'ayta allaha yan'amu ala abdin wa huwa muqiimun ala ma'siyati allaha waggaa garte gabricharra ka qanani'u haala inni badii jiru isaa badii dalagu isaa khayritti hin jira isaa hamtuu dalagu gabricha katti tola oolu ka isa qananiisu ta'uusaa hogga garte فاعلم أنه مستدرج الإنسان سوتا سوتا أبا مفتى أبيخي سوتا سوتا ربي نسك مفتى أبيخي مالهم. والحيلة الإنسانية في أصل الفطرة سليمة لقبول الحق والدين. أصل التبيان المنما حقا نفرت دين اسمك إيبا فطرة المنما هو يوم مو نمتجسا فطرة ساسا الرامفتي كيبلتي ربي سلا فطرة إسخيس ومسن دي gama duniyaa jallate jechuudha. Gabricha hoggaa gama duniyaadhaa jallate fedhinnaa lubbuusaa jala deeme darajaa isaa san rabbiin gabbuusa jedhama. Hogguu san maal ta'u hogguu darajaan isaa gabbuute fayazdaadu xugyaanan bosanaa bahuu ida'ateeti boona ida'ataa hanga kalimaan rabbii san isarra sabattutti kalimaan adaabaa sun hanga isarra sabattutti. Kanaaf isaanan ayata kan yakijibsiisan suuta suutaan isaan qabnaa min haythu laa ya'lamuuna بكى إسان بين يجي أنه كذلك بل يظنون أنه ربي كطلع إسان أولا بره ربي سبحانه وتعالى طلع إسان أو إسان أولو خنا إسان غاري جرا يقاو إسان تو أكبرين جرا جرا يادا لكن ربي سبحانه وتعالى قبا قبا ملي وان سلمت الله كيسو أنا ربي وأملي لهم جي ورما كثيسا إساني قبا قبي وأملي لهم إساني قبا إن كيدي هيلانتيا متين جبادا إن كيدي متين ملخي هيلانكيا جبادا يا ربي أمهلهم إساني قبا قبيتي إيغسي دوبا جل سجبا إسان قبا إن كيدي متين هيلانكيا جبادا تقاو قبنشخيا جبادا وني ربين إن كيدي متين جئني جئب جان لأن ظاهره إحسان لا تو ظاهر سيدا مالي نمتي قناني سجرا وربي نمتي قناني سجرا دنيا تقنو جرا ودنيا ربي كنين سني بطران جرا يا ظاهر يولا تطلع بكات ولكن كيسي سيدا تكينيا كيسي قلتنا نمتي سنة كيسا بدل جرو رب قناني زمون سوني ظاهر قناني بكات مالي بودين سيبي كيسي دبيدا تكينيا أنا وأملي لهم إساني قبا قبي تكاو إساني بين قبا قبا إساني قبا قبي يجو إن كيدي قبيتشخيا إيلاتي متين جبادا لا يدافع بقوة لا يدافع بقوة ولا بحيلة ملاني سندفمو جبين يعني نمران دفمو بلد بابتي سندنديسو كيدي ربي جبادا قبيتش ربي جبادا أولم يتفكروا سجد اللالني أولم يتفكروا سجد اللالني ما بصاحبهم صاحب سانتي وانتاني من جنة مراتمان هنتاني سجد اللالني يج أولم يتفكروا سجد اللالني ما بصاحبهم صاحب إساني محمد كوانتاني من جنة مراتون إن هو إني وانتاني إلا نذير ديننا ملي مبين ديننا ظاهرا كيف بها ديملي انتاني إن هو أي ما هو إني وانتاني إلا نذير مبين ديننا. ظاهرة ملي وانتاني. أولم يتفكرون أما سجد للعالمي شعري نبي محمد كيسا حقيقة على ساكاتا ساكا بيخني تتي أمنو دركما قوتو توان إسرقوا فمجل ديمو دركما قوتو سجد للعالمي أمزان التي من الآيات التي كذبوا بها أمزان إنكارا ما بصاحبه صاحب سانيت وانتاني محمد من جنة من جنون جنون ما وانتاني أي كذبوه يبسيسني يبسيسن ولم يتفكروا وقد الله ليس في أي شيء وهذا كيستو وقد الله من جنون كائن بصاحبه مراد ما صاحب إسان التاني وقد الله صاحب إسان ومراد ما انتاني تنابو مالك قد وقد الله لني أولم يتفكروا سقد الله لني ما بصاحبهم محمد التواهنتاني من جنة مراد ما إن هو محمد وانتاني إن لا نذير ديننا مبين ظاهرا ملنتاني. آياني حسن كيو حسن البصري وقتادان نبي عليه الصلاة والسلام سفر القريش قريشي يا مسيني قصة قصة عن جكي بدأ يا مسيني يحذرهم خيسان بكتشي سؤالته إتاك ربي يجو خنا إساني لا نمي تقوجي إن صاحبكم هذا لمجنون صاحبني خيسان كوني مراتا فنزلت إن هو إلا نذير مبين لك مرادامتي إن ديننا ظاهرة إن ديننا ظاهراتي ومرادامتي ما هو إلا رسول إرقام الإنتان إنني ديننا ملي وإنتان حالي ساوي كما نبي عليه الصلاة والسلام نيام إنسان دعوان تقولا رهجارا إنسان ردابا وكان نبي عليه الصلاة والسلام حالي سابريدا كمالي يرين ينما وجيتي سكمالي نبيخا akka gaariin namaa wajjin jiraata keessoon isaa qulqulliidha dalagaa bareeddu dalaga namaaf hidhannoodha imaama nama gaggaariiti kanaafuu nabiin alayhi salaatu wassalaam waa akka isin jettanii miti innamaa huwa nadhiirun mubiinun naziira diiniinaa zaahiraati kan rabbii subhaanahu wa ta'aalaa isa erge jechuudha eegasii duuba كما كان أمر النبوة مفرعا على التوحيد ذكر سبحانه ما يدل عليه أمر نبي ما دا ونين ردابة توكجما ربي ردابة توحيد ردابة حالته وني الله نومه مالي وان الله نومه خيسة مالي بدل الله عليه وان عسى رباتهون وان عسى رباتهون وان عسى أن يكون رباتهون وان عسى أن يكون تهون قد اقترب قدهاته أجلهم قادرون إساني فبأي حديث بخمي حاسوونيتي بعده إيقا قرآناتي يؤمنون لقومسني أولم ينظروا سمان لله في ملكوت السماوات موتما سمووني خيس أي ما في السماوات تكوات سموون كيس يرو خيس سمان لله والأرض وان دجي خيس يرو خيس سمان لله أجائب الرا ومالي ربي الرا وانما أجائب سيسو الدولات الجرا موتما يقاوان سموان كيس جرو في دجي خيس جرو خيس ما لله وما خلق الله وان ربي ومن ماس من شيء وهي حالته وان ربي وخيس ما هي لله أي وفي جميع مخلوقات الله وما خلق الله وما أي وفي جميع مخلوقات الله شوفوا ربي وما خيس مالي قد الله من شيء وإن رعالته وإن رعالته شوفوا ربي وما خيس مالي قد الله قال الله لكم ونرسين رن وقا جيتو تكتشما ربي رن وقا جيتي وفي كل شيء له آية تدل على أنه واحد شوفوا وعودا خيست ربي في آيات جرا تتوكي ربي رتنا وقا وما خلق الله من شيء وفي جميع مخلوقات الله شوف مخلوقات ربي خيسة شوف ربي أمي خيسة سما قد الله وهي الراحة وأن عسى لقال أن يكون تهون قد اقترب قديهات أجلهم قادرون إساني أي وأن يتفكروا مالين قد الله لعلهم يموتون عن قريب ججو دون ثاني قجيلما حقيقي سمالي في قد الله وأن عسى أن يكون. Tahuun dhugaadha. Qad iqtaraba ajaluhum, qaxaroon isaanii ka dhihaate tahuun dhugaadha. Sa maaliifi maaliif gadi hin lallaalle? Uumaa Rabbii tana keessa gad lallaalanii, maa lahum laa yasaari'uuna ila tadabburi, gara gad lallaaluu kana keessa maaliif hin dorgomne, hin daddafne? Fabi'ayyi hadiisi, kamii haasawuwwaniiti, ba'dahuun ay ba'da alqur'aani, eega qur'aanaati, yu'minuuna ay yu'minuu idaa lam yu'minuu bilqur'aan, yoo qur'aanatti hin amanin kamii haasawaatti amananii eega qur'aanaatiin? Fabi'ayyi hadiisi, kamii haasawuwwaniitti, yu'minuuna amanan, ba'dahuun eega qur'aanaati. Eega qur'aanaati kamii haasawaatti amanan? Fabi'ayyi kalaamin ba'da alqur'aani yu'minuuna, kamii haasawaatti amanan eega qur'aanaati? Kana jechuun la'alla ajaluhum qad iqtaraba, qaxaroon isaanii dhihaate, famaa lahum laa yubaadiruuna ila aliimaani bilqur'aani jechuudha. Maaliifi gara qur'aanatti amanuutti hin daddafne du'aan duratti jechuudha? Maaliif gama qur'aanatti amanuutti hin daddafne osoo duuti isaanitti hin dhufneen duratti? Fabi'ayyi hadiisin yu'minuuna ba'dahu jechuudha. Garii haasawaa kamitti amanan eega qur'aanaati kamitti amanan? Kanaafuu qaxaroon isaanii dhihoodha. Dafanii maaliif hin amanne osoonii fi duuti isaan hin fuune? Qur'aana maaliif hin amanne? طيب، من يضلل الله، نما الله جلس، فلا هادي له، قجيلchaan isaaf hin jiru. ويذرهم، إسان lakkisa، ويذرهم، إسان lakkisa، في طغيانهم، جلنا إساني keessatti، يعمهون، ka deddeebi'an haala ta'aniin takkaa'uu dhama'oo haala ta'aniin. من يضلل الله، نما ربين جلس، فلا هادي له، qajeelchaan isaaf hin jiru. Kana jechuun nama Rabbiin jallina isarratti murteeyse, murtii isaa ta azal, murtii isaa ta koomni, ta khalqii, ta azalit dabarte san keessatti nama Rabbiin jallina isaa murteeyse isa jallise, فلا أحد يهديه jechuudha. Qajeelchaan isaaf hin jiru. Nam tokkolleen imaana qalbii isaa keessa kaayuu hin danda'u. ويذرهم، إسان ni lakkisa، في طغيانهم، jallina isaanii keessatti، يعمهون، ka dhama haala ta'aniin isaan lakkisa. ويتركهم في الكفر jechuudha. Kufrummaa keessa isaan ni lakkisa. محيرين، dhamoo haala ta'aniin ka karaa sirriidhaa hin qajeelle. Akkasitti isaan dhiisaa jechuudha Rabbi. ويذرهم، Rabbiin isaan ni lakkisa، في طغيانهم، jallina isaanii keessatti، يعمهون، dhamoo haala ta'aniin. يسألونك، si gaafatan، عن الساعة، qiyaamaa si gaafatan. Yerootamii isin qiyaamaarraa? متى، gaafamii, yerootamii si gaafatanii isin? Yeroo si hoggamii qiyaamaarraa si gaafatan? أيان مرساها، وقت إقامتها.